بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. داود يا شقي مهبلاً تي في كان سومالي جنال كسو دوادا برنامج كان أسبوعي جاها لما قعد بحي شريعة ذي بلشة ذا ومالن كستو أوتلا ذا إنو جي من أي استوديو ها سومالي جنال إمي قال ذا لندن برنامج كاس ومر البقى نكون فلنقين موضوع كم ذا مواضيع ذا الشريعة الإسلام كو أي آد ودنسو sida aan sheegnayna shariicadu waa qaabkii hagitaanka ee qofka shariicada islaamku waxyaalaha hore aan soo sheegnay ay kaga duwan tahay shariicooyinka kale ee bini'aadamku ay sameysteen waxa kamid ah waxay nidaaminaysaa calaaqada u dhaxeeya qofka muslimka iyo ilaahay abuuray shariicada islaamku waxay ka hadlaysaa qofka muslimka ah noloshiisa adduun iyo noloshiisa aakharaba wuxuu ku feeraa intaas kama hadlaan qaanuunada dadka ay sameysteen wadaga كما هلان ما نظاميان على قضاء الدحية شخصية يا إلهي أبوري ما نظاميان لأن وشريعو انت بدن كتمد فكر بن آدن أو كرسن قار بدن أو كمدة يوان آمن سنين إله سبحانه وتعالى مركب ما انت إن شاء الله وحن موضوع أنه كسو قادن دونا قضب كمدة أركان تا إسلامك أو آس آس كا إسلامك أو آد مهم وقضب كاسو حجك وحن كجرا بشي كهريسي بشي حجك سومالو دو يكون مقعب جرين bisha sidatal Soomaalidu bisha wal waxay ku magacaaban sonfur bisha ku xitana waxay dhahan bisha sidatal midda soo socota oo bisha xajka ana Soomaalidu waxay dhahan arfa marka arfa hadda waxa ka dhiman maalinkii arfa oo arfa la istaagay oo xajkana asaasiga u aha waxa maanta ka dhiman muddo dhan 17 bari ama wax ka yar laana ma taqaana maanta bishu wax 13 bishan hadda aan ku jiro bishan oo hadda aan sidataal aan sheegney waxay maraysaa 13 bay maraysaa marka waxa ka dhiman marka waad garanaysaan waa muddo yar weeyaan marka waxaan maanta aan aad u falanqeyn doonaa oo aan rabnaa in aan fahanno ahkaamta uu leeyahay xajku dadka dhamaantood way yaqaanaan xajku inuu yahay tiirarka islaamka uu ka mid yahay oo muhiim u yahay way yaqaanaan laakiin waxaan rabnaa inaan si gaar ah maanta u barano oo aan u fahanno xajku wuxuu yahay si qof kasta oo muslim ah oo Soomaali ah oo xajka aadaya uu ugu dadaalo xajka isagu la imanayo inuu yahay qaabkii Ilaahay loo sameeyay uu yiri inuu u sameeyay oo qaabkii shariicadu ay u tiri loo sameeyo inuu u sameeyay si macnaha xajku uu noqdo mid asaxay oo qofkiina mataqaana ka dhacay uu noqdo iyadoo mataqaana la raacayo raadka shariicadu ay u jeexday ee loo xajinayo marka midaasan maanta aad u dulustaagi doona waxa barnaamijkeena maanta inoo soo duuxin doona oo arintaas ma taqaan aan ka faa'iideysan doona sheekheena dhamaantii wada garanaysaan sheekh Cusmaan Haaji Yuusuf oo ku magac dheer sheekh Cusmaan Usuuli oo culumta fiqiga iyo gaar ahaan usuul fiqiga aad ugu xal dheer oo aqoon ku soo dhawow sheekh Cusmaan markii hore barnaamijka ku soo dhawow barakallahu fi akhi Muhammad jazakumullahu khair insha Allah wadawha sala sheekh Cusmaan sida aan ka wada warqabno إلهي سبحانه وتعالى قرآن كسن وكود ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا إلهي ذاتك وحو كليه بيت كسن أحجيان قفك أود أولا أكرا مركا حجك يوك واجب حجك وقت مركور طبعا بسم الله والصلاة والسلام على سيدنا محمد عليه وسلم وسلم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب علمنا ما جهلنا وذكرنا ما نسينا وانفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا إنك أنت السميع العليم بارك الله أخي وأرن مهم وقتك هذا الوجرة حجك وواجب أساسي وفرض والركن من أركان الإسلام كمل تير إسلامك وبني الإسلام على 5 حديث النبي عليه السلام كل شيء يوك واجبة حك واجبة على كل مسلم قف كسو مسلمة وبالغة بالغ من كان داعي وحلال جيدا صغير كم واجب عنق ير تكليف كان قارن كم واجب سيدو كلا وحكو واجباء القادر من أوده ومن استطاع ذا قف مرك مسلمة وبالغة وأوده إسلام مرك أصنع أن أودي القرآن كوشة من استطاع له سبيل أو له قف كاس وكو واجب حج أوده معنا محيطة ما أود جيرك حق يساء أود عثمات ما أود لقالة أود مرك محل وجه ذا قف كي أوده كل واسكو وإطلاق أنتها ومن استطاع وينك استدعاه وي وجرك وي وأمنك وي وضد الطريق أمنك هذا وحوي مالك وي
ولذلك لكن أحاديث النبي عليه الصلاة والسلام إيه آثار الصحابة هذا مركز أركتيد وحي أودك حد حددها يعني إنه الزاد والراحلة سفر كي إيه صحيح ما حد عينك كلاه وحنوسن وحنوسن أصلا حتى رمضان كي أيا الغياب إنه دب وحنون كيس نكاس وعذر وحاست مركز عذر وحوي وعامة وصلاة كسام مركو صلاة اللي قرب مركو حنوسين فردي تقولنا مركو صوني هاي فعدة من أيام أخرى مركو مرض كو أسكا عذر عام وي لكن عذر كاستطاعة أنت حديثك وفصل وإن هاتو زاد والراحلة أي كنت أي لغة فصل أنت بدن إنه هستوقف كصحي وكتجو إيو وح وكتجو لها يعني مركي اللي فسره وحنا قلنا سأنه هستطير كي إيو وح كن ولا لها wuxuu ku noolaanaa isla markaasna aan deen loo haysan wiil maalkay ku xiran tahay deen lagu dhageynayna ee jiraan walaahay wardeynta isi oo dhin dhaay wardeyn kuma siin xajal iyo wiil ma dhahay deenta hormanaad deenta lagu haasto wardeyn masalada deenta dad badan ayaa qalad kaga jira qofka hadii deenta loo haysanin wax xaj kara arday aan deen kugu leeyahay oo aan ka suugi karo waxa i kaafis kaliya inaan ku ila warni oo ii sheegtid inaan xajinaysid ama awl ballana keenay ahaa inaan ku siibo bisha January oo kale bisha January xajka ka soo horeeyay marka waxa ku bixi kartaa bisha January deynta la iska bixinaysa caadi weey deynta laakiin markii lagu dhageeyay markaas xajka aadi kar marka istidaacada meeshaas maal inay tahay waxa ku qasay wali deynta iyo xasaas uu galay marka yaani ma oran karaa qofka hadii uu awoodi karo inuu tagirna goosto intuu meesha joogay xajka joogana oo noloshiisa dabarto waajib ay ku tahay mise waxyaalaha kala ku xiran oo qof misal nadu famil ku xiran yihiin oo biilkoodu una seenin oo waajibaad kale una gudaninin oo ijiraan istidaacadii marka miso galayo maxaa la oran karaa halkaas naxam marka aan sheegnaan leeyna tigidkiisa inuu haasto wuxuu halkaas ku joog lahaa inuu haayo isla markaasna caruur hadduu reer leeyahay wuxuu kaga tag reerka aan ijiraan maan xajaan aaday adinka dhinta oo waxba anigama tagayo lacagta aan arursadan xajaan ku aaday diinta muuqa arurtaas nafaqadeeda waajib laba waajib hadii tazaxum isku sameeyna waa laga hormariyaa kaas oo familka horeey maxay xaq insaan waa xaq ilaahay iyo xaq insaanka markasta xaq insaanka ayaa la hormariyaa sidii waxa dhacay xaq ilaahay subxaana wa taala wuxuu mudan ku yahay in ilaahay ku caafiyo raxmadiisa weyn laakiin xaq bin aadanka ayaga ku caafi kara cid kale kuma caafinayso marka qofku macnaha istidaacada marka hadda laga hadlayo qofku waa inuu awoodo inuu tiirkiisa diyaaradda haysto iyo wixii uu ku warwareeg lahaa meesha ku joogi lahaa wax kale oo ku xiran oo waajib kalean una jirin oo ama noqoto xagga qoyskiisa ama ha noqoto deyn markaa loo haysto ama ha noqoto marka qofkaas yuu waajib ku noqonaya imise jeer buu waajib ku noqonaya xajku mar kasta qof waajib buu ku yahay oo awood u yeesho mise cumrigiisa intuu nool yahay hal mar baa laga rabaa hal mar laga rabaa keliya maxaa yeelay nabiga calayhi salaatu wasalaam markuu yiri in allah farad calaykum alxaja faxuju markuu yiri afii kulli caamin kala weydiiyo aada u caroodnay waa aamusaba markaasuu yiri dacuuni maata waxa aniga aan ni ilaa ii dhaafa markaasuu wuxuu ku yiri nabigu caleyh qultu nacam hadda nacam dhiila waabni waajiba marka hal jeer waa keliya marka qofka cumrigiisii hal jeer buu waajib ku noqonay wixii kale marka waa sunno wixii kale waa sunno qofkii marka ku ceeshada waa sunno waa sunno sunnada marka waxay ku xiran tahay soomaha kolba siday muhim u tahay waxa laga yaabaa qofku inuu xaj aado nacam maalku xaj ku aadi lahaa inuu masaakiin baahan oo rafaadsan siiyo yaa xajku uga fadli badan karta soomaa sida hadda ka jirto kale hadda soomaaliya inkintuu xajku celcelilaha waxaa wanaagsan inuu sunnada waajib uu bixiy maxaa yeelay waajibaadka mara ay bataan fara bataan sunankana maray ay badataa mar kasta sunnada oo baahida jirta oo islaamka wuxuu leeyahay ayadaa la horumarina maxaa yeelay adi waajibku mar hadduu kaa dhacay waajibka ilaahay subxana wa taala xaggiisa ka riday oo qof baahana dhimanayo asaga awlo ku ah marka hadda waxaan garanay xajku inuu waajib yahay waa arrin oo macluum min adiin bidaruura oo arkaanta islaamka kamid yahay qofka uu ku waajibina waa dadkii awood uleh awoodasaan hadda usoo sheegnay arkaanta xajku maxay tahay tiirarka xajka intaan tiirarka gelin waajibka weli ku jirna mugta waajibkiisa fawri miya mid degdeg ah oo markaan lacagta hesho qasab miyaana xajisid mase waa muwajib taraaqi ah waa dibaa udhigi kartaa ee culimada ka hadleen qowlka jumhuurka wuxuu leeyahay waajib degdeg ma ah maadaama man istadaaca la yiri istadaaca lagu xiray awa qofka sanadkaasoo lacag haasto ayuu wuxuu dhihi karaa waa guursanayaa ama xajkii sanadka dambe ka dhiganaya ama mar kalena xaji doona lama dhahay lacagtiiaba haysay maxaad wax kale usuubisay ma la dhahay waajibkaas marka waajib taraaqi ayaa lidhaa oo dib ayuu dhigi karaa marka taraaqigaas waxay keenaysaa qofka kale inuu iska horumarin karo maalan adigoo xajinin
أي أبها العكب يحين كرتها أبها واحد يثارة سامي كرتها أبها أدي كرتها أسا مظنا للموت أو دقه أم هويد على ذا هويد العك تسامت أنا كحجين أنا هقول كلام ليه أم شق عن ليه سنة قد ما تبوري هنا وليه كلام وقت لكن هدي قفك مثلا هذا مسألة هذا ندي بقول نقول قفك هدو حد كواجبي أو شروط واجباتك وقارو استدعى لي واحد كست إيه مادين شو لقى مرة بوه هدو كدين توسو واحد إن لوقف سنة ما ما يواجب فور ما مسألة إذا قلت خلاف كذا ثمرة إذا حيكو حرنتها هي آخره لكن واجب فوري معه دق دق معه ولو قف سنة لما ديكر ما هذا مع استطاعيك وحرنتها وانت استطاع ذا وركو بلارنتها ساش يعني نيك ورت أصل كو حقه خير البر عاجله وقف قدو هايو آثارت نقص أرورتي وقف انتو بري وقت حاجي نبو مالد إنه نقص إسكاج حجية ودين ده مركز غير كولو دقها وصارعوا إلى مغفرة من ربكم غير كولو دق دق أصل وين لكن أنا أقول حنك هذا يا مدين بابا يا مس مدين بابا يواجب كاس تراقي مياه لين عصان أصوليين أما فقار لكن هدول أنت مثلا قفكي سواء يكون واجبتي واجب كين ونو جوزنين شو معها مد الأولي هي واجب هدول ضيع وكل هدول جرين وحياة وجري وظروف أجرتي ما مدين بابا لكن هدول ضيعي إلهي سبحانه وتعالى هدول يعني سواء أوضاء ونستين هدول كسر إلهي وصانا أقصو مركا وسكر لك تحجك اسكسر هلا ذي أصدق والحج فائده بدن ولا يمرك ما هو واجبك عليه أركان لك وترتب لك تكتب ودين تقول يكون بورنيس إن حجك تكتب وسميس أركان تحجك مرك ما هي تعدان وشون نقولنا وش أي شهرة أركان تحجك وأفر وحقورس النية وإحرامك وقفك إنه إحرامته ونيسته وكان لبعض نحوي طواف الإفاضة طواف اللي سمينا كعبة وطواف تضرب جر كان كلا نحوي السعي بين السفا والمروة كان أفراد نحوي الوقوف بعرفة وعرفين الاستهام أفر تاس ركنين وكتها جيهان مركا ميت كسن الشروط وليه طوافك شروط وليه وصفاء وحيلة هاي وحولية هاي إن عرفة وسلوك عليه إن وحيلة هاي وحاسو علي لها مركا أركان علي لها وحيلة بك لو مركا واجبات هاي كجر الله يحطورك وشيطان معنى أنت أنا واجبات القارن نعم أركانت هذا معناه ذو حويان قفك حاجك حاجك هذه هذه أفرت الشرد وأنا لا إيمان ميت كم ذا حاجك يسمى جرس وما حاجك يسمى جرها نعم وأون إسكا وأون وقت مباكر دمي وقت يا كردم أفرت هذا أفرت كثير وأفرت هذا كثير هدو يعني مك قل دمه أما وحكد عن حتى ملكة بكر كب ملها حلي حاجك لسوا حج قفك حاجك لسوا حج نين مرك أفرت هذا وحويان ونيدي وحرامك يا نعم يو متقن دواف الإفاضه ودوافك ماشي مرقليا هي السعي بين الصفا والمروة هي عرفة إنه استوى أفرت قفك هدول لي مادو وأفرت أوكك هذا كليت حد كيس وجراسهم حد كيس واجر لك وحكى لو كنت جاي هي بدل قلوب إحنا هذا سبب وقلت جاي إنما ظروف إقالته وحكى بدل لي كون بدل مرة كون كلا بدل لي وحبال وبدل وكب كره ليك إيوه حبال وحبال وكب لكن كم كون بدل مرة هادو مثلاً وكل هرمري أم واحد عن دي وبحين ناف بقلايا وحبوص منه هادان مرك أسود ده دقنو نيدس حجك أعماشنا حويان عمل كستو عبادة وبهينيو نعم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى نعم مرك نيدن وحرامك نعم مشروط بلاد هاي ونيدس متقع إن وحقوق بانت هاي ميل معينة يا مكان معينة إلا لي ما دو الوحرم سوا إسكنيو أقف مرك رب إسكنيو نيا ما هي وانية وحلا شروط ذا كون يده وحال دون قبل الميقات إن يدعى إحرامك نيده وحال الصعود فعلا الصعود نيده حجك ما هني أو وانية سنيدة كن يسمح نية فعل حرير هو مقترن بالفعل آه مثلا قفكم مرك ده هايو لبيك اللهم حجا أطول هايو أم عمرة أم وحي أهات أم أقول قران كي نعيده كلا هذا مرك ده هايو وحا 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 لقرب هادنا إنه شروط كو كميتة رجعت دويهن إنه دركو حيرنا إيه أهان در تولين كجرنا أهاني أصل درك يسكحرت إنه ما ديه كلو أهان جيست وأنو در أنت مرك فعلا يا كجر وأنو نجس قادن وأنو قرن حيرن وأنو لا بقوا عاد عاد كلية منه هو كحرتة منه كرة كحرتة إن شروط هذا وحكمة سيدو كله إن وقتك استماعها ميقات وقت مال وحاجرت الواحد ذي وماشى أنت كهرس وليه كلا مرة هذا ماشى كجدبو عليه دمبي وكل دعوة وحنا قناة صديق إنه نيجي أي وقت مكان إلى هاد مكان كيسود نفسي مكان أو حدد المله لا كوا مكان كوجود دمبي مله ماله قبل لعبة نيجي قفك ودن كيسود جو كسب وكسود نيجي سكره مشرق عش مشرق مغرب مشرق جو كسود نيجي سكره عش لكن حلال ماله كل ما تنيجي ماشى استدلال نفسي نيجي هذا مرك شروط تاسوي
waxa laazima marka niyadaas marka aad qaadatid ilaa aad arkaantan iyo waxyaabahan aad samaysid maahane niyad ma baabayn kartid. قفكم مركو مثلا ونيو ذو حجك ايو وانقلد وانا اقسامتو نقو حدي عمر ايو قران ايو وانقارد وانا نيو داس مركو نيو ذو شرط اساسي او حاو نيو داس انا مال ميقاطة والنبي عليه الصلاة والسلام وحديدي وجهولين كاكو حرم قفكي ماشا جوغا ايو قفكي كودو لي مادرة ومرايو حالك انا نيو ذو اي كوه ريشو نعم اي دافتو ايا هدي قلال كامرتو مجرتو نعم تاوان قراني هدي ما كبر كره لك هدي كذا كمرت ولا كبر كره مجرت ما الله وابا بعد لما ده وحال دقيقة لو كبر كره مركان يدي معناها مركان سؤال هذا لهن ولا ما كبر كره يدي وهنا لك بيكرم بكم تاي ما شروط هاد ني الآن هدو نك لي ما ربني كدو أسكن لي إيمان لما كبر كره وحما بنيسن لكن مركو نيستو مكان كذا سو نفسي وكله جدو كده سو درك حرن ودر حرام كأن عرني أمان يسنين وحلي نافع بحنا سالي marka mar hore u sii socona marka niyadan hadaan hadda marka aan dul isteelmo qofku miqaad buu ka xidhay niyadii buu xidhay intuu san niyada xiranin maxaa laga rabaa qofka inuu is nadiifiyo هاسون انا جرى ان علماء الحين لبر حق عيا جرتو او يدنا قرار شتاغ هي او سنه حدي لك صلاه فرض قد جوجو فرض قاس او توكن هي كا كافيسو وحيابه اصلا اي نيد لغرا كدبنا ولي وحي نيد اسيرتا وحيابه حارن كنقناي مرك نيدي معناها قفك دسك قاركي هدا سومالي مركا فيرسو قاركود وحي امسين قفك هدو ربا انو عمريشتو اما او حج اادو لبسك مركو خران ايو انو سن برفون اسمرين كريم بنت كوريس او برفونكا اما اسعرفنتو ina iyo ka istaagay sabab markuu qalbigiisa soo galaba uu xajinaya marka ma ogaa dadku inay ku xiran tahay naam miqaadki iyo niyadii miqaadki iyo niyadii ku xiran tahay qofka markuu xataa qoloyinka transitka markay meel ay ka helaan ee ka qubeystaan ay helaan waas barfumeenayaan ilaa inta markay ka baxay maniyisan cimrada wali xajka ma xiranin wala cimro wala marka markuu qubeysto waas barfumeenaya dharku ka ilaalinaya barfunka kari dharka qofka waxa dharka laga yaabaa xataa markuu ixraanta kadib inay ka soo carftaa laga yaabaa marka la ka jirkiisa barfuun wax kasta idiya toronto waxa ay marsanaya dharkiisu xirnaya kadib ayuu xirnaya asoo carfaya markaas oo macnaa nadiif ah ayuu xirnaya taas oo u banaanta hadaa waxa ka hadana dharka uu xirnaya rag dumarka dharkay rawaan xirin kara laakiin iga laba shardi aasaas u ah ayaa laga dunyada gacanahana golofis ma kashan karaan wajiga niqaab ma xirin karaan gabdho badan waxa arkaysa mararka qaarkood xarig isgelinaya oo niqaabka ama qori ay soo qaadaan halkaas ay ku xirayaan وحبي سمعنا يا إلهي سبحانه وتعالى هذه حتى أمس ده إنه واجب يا إلهي كواجب يا وحكل أدن دينك وأمر سينات مركز النقاب قاعدة وجهة ومكشوفة مسألة مركز إن هذه ضمر رك إمران مركز وحوار قرصن كرتا وجهة دب مره لكن إن حرج تجلس ده أما النقاب كتاجن قبل بعض النقاب كتاجن أيا أجر حشكة وليا بيسمح الله إنه النقاب حتى أما مركز صلاة تكون يعني وأركيز على إنها يوردين تماها رغبة معها مرنا وحبيكو أمر يسا لو كان الدين رب الرأي ولا كان المسح على أولى أهلها عليه مركا هاي اسمه مش كل ذي نقاب كوال ده جا كوال فسكن ولا ده مركا سان وقت شكرا مركا جبار ده يونين كوا أنت النيونين هذا ربنا جرو ذيك النيونين مثلا لا نبيك بحيان لا نبيك النيونين إن أي عمره إن كل بس كيسك حيران هلا بقدر مركا نيدا أنتو سلا إيمانين وأنو توقع بيستو برفون إسكا بضيو برفون أسمار كرا إسماريو إسوغو مركا برفون إيسان ووحي نيدو اللي يماد نعم حاي برفون نيدو كهو الدنبيو كدب مركا نيدو وحي كدن بيه مركا برفون كو حرام بكرنو غنيا نعم لكن قبيسن كرا سوما قبيسك وقبيسن كرا قبيس وقبيسن كرا قبض وقبيسن كرتا فحشرت وكلي إنه وح عرفا يكو قبيسن برفو صابون وعرف عرف لأنه قبيسني ان عادي قبيسان ان تنت ايقعنها ايقلقلنا سي تنت اسو قوين قبيس عادي او سيمبلا قف قبيسانا حتى دركو بدل كرا لابد قو عادو هدي كوا سقوبان لابد قو كلا عادو حرن كرا قبل ديسو كلا دركي ديارة كو كورتي اما ايكو ماانتا لان ايكو جوكتي منو وابدلين كرتا دركال ايكو بدلان كرتا شرط ما كيلي ان ايكو تاكناتو قبل دو مركا مركا ين حرنيسو مرادا حدك حرنيسو قبل دي قبتو وحرنيسا شرط اما طهارة وشرط اما هو حرنيسا
وقبيسني سوى اسم ذي ثلاثة يدو ليه يدو قبطة اسم يونسا وان يونسا انت ميقات كقارن انت ميقات كقارن نعم او ميقات كلفتي كن يونسا دي مرت نعم لكن ما ميقات كن داف المهم حا داف شرط دي قاسان شاكل مركور مركا هدي عن مركا قارن رغني غلبات او دوافك ويتكال دواف الإفاضة هو يعني معناها سيلو دوافة طبعا وحاله دوافة عكس عقارب ساعة إذا ساعة وركسني سمع سيدك لا يلا دوافة يا وأرك دونتا وحلق بالله بحجر أسود من الله على مين أصمين دولة سعودية إن دت كان إنه أركيس هل ملي أورينا نين كذا أصعد من أركيس فبراتك أنا وأركرتا مرة غرقة حال دت كان يسكون مشغولين كعبد أنت رصد لي هل تسجيله ورينا دت كمرة ماشي تيان فمرة إن كمان سمع أفكو أركيا مرة دت كلون أنتوا ورينا عاد أنتوا مزورين كرتب وعكسي أنا غنيسة هل كاساساسا لو وريقه مركه وحان لقى بلابا يا حجر الأسود كان لقى بلابا يا ان حجر الأسود كان إن لدون كوضو واسنو ونبقى عليه سلاس موشيك لكن نينك أوذن إنو قعنتو كتاقة كليه قاسو ليه بسم الله الله أكبر قعنت أساسو وليه قعنت أساسو عشان تدا قلادات قال قعنت الشمنا يا يعني. إنو شمي ما قعنت مصو أرولي نشمتك قعنت أساسو وطا قعنت مديك ولي إنو بسم الله الله أكبر حجر الأسود كو جيس نعيس هو هدن دوافك سبا وبالله مركه دمي لابو هذا الحجر الأسود كم كوجي ماذا صدق ده إساس مركا معناه هذا مثلاً مركا قف ضوافي ما شاء الله كبل وقف وحكبل لابي حجر الأسود قعنته تاني وسوريجي كو مركا وحنا قنيس سومه مركا حجر الأسود كي ماذا مثل كواد بدمي نعم هذا لك كيلو بق بلا مني كيلو بضاعة ساس أطرني ساس أطرني تضرب جرب على مركا ساو مركا دعاء جار إنه ما جرت وصو عرفت إلا بين الرسول اليماني حجر الأسود كقول حيس كونه حجر الأسود نعيس كلام ومنكتئ يا ربنا اليمن يا الكاسم نبي عليه الصلاه والسلام ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه دعاء الاخر انت كلا سوما ان وحوي وعباده كجرو تقفك انه كجرو انه اوغادوا دوافك دد بدنا تليفون اسكل شيكيسناي او كشيكيسناي دوافك كجرو هبل هذا دوافك مروه كي افراد ما كيز تحد دينت ما اوكلو حي النبي عليه الصلاه والسلام الطواف كصلاح غير انه ابيح فيه الكلام وصلاه وكلا كلامك محاوي مرك كلامك حاجه له اساس علوم كفسره وهي حاجه قف قوس ودعيره اسكل دعيسه انت حاجه ترتيب عجي أترى يقول له وحص ما هني لقى كستان الودو عيسان كراسوما لقى دوافي حتى قرآن حتى حافظ القرآن يا العرب الودو عيسان مسقف كست حتى دون دعاء أفسمال يكدر جيا أفسمال دعاء أفسمال لقى دو يقان قبل دي مركز دي ديقلي ذا كور مركز دوافي كاس هذا وحن سومر ناي نيدا يو ديقلي نسوي حرت وحي تمد مكة تمد دوافك يو ديقلي تمد هل كاس ما هي سماني ساق قبل ما دوافك أرتك قبل أسمك دوافك سبحان الله الطوافك الصلاة صلاة وحلو طهار حتى ويسقاط قفا ويسقاط لين ما طوافك كالصلاة بكليل حتى ويس الآن لما طوافك قفك طوافة وأنا ويسقبها شرده وهبدو ويسقبه فمن باب أولى مرك إنه قفك جنابه قبا من قبل حيث قبتها ما طوافك أرتمرك عائشة النبي عليه الصلاة والسلام دي بقول لقلقة من طواف إفادة دين دوان نحرس وي شرد ما مرك هالتكتين على طواف أسميس إفادة دي بقول لقنا قبل محو هاي كرديك تطبيعي شو مرك أقبضته هدو ليك عادي هدي كان لو عشان عيش أفر عيش وحسد عونا كان كلام قبلها هديه مركب تاس أيام بكا كافس وسوق يسا وحولها كلام قبلنا يسا مركب حولها كلام وأه الواجبات كحيابي كلام وعرفات كي واحد عرف واحد وما بحنا أن تهارو ما بحنا أيه مركب دوافك اسمه مركب دوافك مكهر مرين كرت سعيك يا قيامك نعم مثلا معناها دوافك مركب ويدو هدو حنقولنا سعي وكلام وسفيه مروان حضر الله سبحانه ويسعون كرتا سمها قولي دي قبتا فيسعون كرتا علماء يراه ترتيبك واجب مياه مش واجب ما ترتيبك واجب مياه النبي عليه الصلاة والسلام حجكي سودا بحجة الوداع يا رسول الله إني وحكولي طفت ولم أسعى حلقت شعر ولم أعمل حوير افعل ولا حرج افعل ولا حرج افعل ولا حرج وحير السماية لبما لها قلنا تقديم كاس تاقير كاس مركي اللوي دينيو عليه الصلاة والسلام أنا ساسا سمي إلين نبي أي نرجع يعني عليه الصلاة والسلام ومركي لحجي كلي هالكمر مركا نين كاستم حس سمي وشيء يعني أنت طوافين أيها سعي قسمي أنت سعي كهرة أيان وحسمي وحس مركو يلا وحلي أنا راح تورتي على افعلوا لا حرج ولا هنا ولا واحد بماله مركا ترتيب مركا جوارو مركا أنت كبد طوافك سعي بي تريسا سعي تريسا سعي أنا عرفت تريسا حتى سعي مشكلة كلا أيها أورنتي هاي لي وجهر سعي واختي جهر وسعي مسجد واقب حسنا هذا لكن سعي مسجد كوسوق لي مش إله وحاجر أمر استجد عجرة وفقه قلفت جيس الرب إنه تجديد وقصمي وفقهاء أو معاصرين أي قصمي عن ده محد ع قبل الحيث كغبت مسجد ناقش ما حصمة مرك مسجد كتو سعي كمد نغضو صوت لو ممنوع سعي أهان ما هني مسجد أهان وعليها قل مرك سعي جن عسنا ديب ورجال سام مرك طواف كسمين يسو وطاهر كأتي سعي جن رأسي نسا
مرك عرفه مرك استاجي سامرك عرف استاجي سامر يدو ديجي ذا قبطه ديجي قبطه من وحصل على سامي نسا وحكورن ذا مرك هذا سوشي يعني دواف كان إنه يهاي قف ويسقب تذكر قارو حاجة ردو مرك ديجو أنا كيستاجين بق ومرة كقبل تذكر قارو حاجة ردو صدو أنا كيستاجين بق وش كان مرك تبع أي كسعت حدث كأي وحلم ذا تذكر قارو حاجة كهذا أي كسعت تذكر نوع عشوك لا دائم الحدث كأ ما هي سامي يعني يوم تذكر سبحان سامينا مركو جلاين بق كعبضة طواف بلا بايان طبعاً وقبيس نيسا عندي قبر مستحاضة إيه أو دبر فرن قبته إيه وويس قاعدة نيسا طواف كي بلا بيسا وح كستوها كصعدة مرك طواف كي ضو سامينا نيسا كان كان وحدث كاس قبر وسلس المول كأما دبش كصعدة أصلاً مركو ويس قاعدة رجال مر إيه كرو إيه ولي وح ولا إنه كويس قاعدة مساجد كحرم كتير إنه كويس قاعدة سي مركو بلاوا واصل ويسق وقالوا انه يراه عن ويسكم دورو كلنا دتكاسو كل ويسكم دورتان صلاه كاسو على الربا ان ويسقاتان ساس درادت اي حل مركا ويسدين ها اهات اي طهاردين وقتي ادوافي جسها ودواته كلي كدي من ادوافك سمي ايغن لا حرج دب دغان كي ماشي دغين وكسو ويسن كران سو مساج سو سو ويستو وحي كسودان ودي كران ويسق وبلاب نعم هدي هدا مشغول وي فوقين وارتي هدا ما ارتي كعبده مشغولها اوكي مشغولها اوكي وادو كويس قات لكن دغان كلفتيس اوتيل كي سو ماشي دغين انتو كسو هدو اد وفوقين اوتيل كو اد وفوقين وكسو ويسق قادن كران معايا لقفكه شروع العمل كمرك بلابي سنيدي سداكو قانت نبي عليه الصلاة والسلام وحقوت المامي نينك مساجد فريستويري وصلاة صلاة كوسا كأنه في صلاة أصو كجرو كلاوي حديث ساسا جرلا يتنك تو صلاة سوغا أصو صلاة كجرو كلاوي مركات دو مرك طوافك مركاس ووي سقاهت دردس ووي سقاهت لأن وي سقاهت كلامها ووي سقاهت كاس وكي طهارد وطوافك ووي إن شاء الله وحرج معين غير مركات دي أن وطقنا أن ديب أقول نقول حاجكو وحقوك لبا حسيسة بقفك مركو رؤون حاجيو وحالي حاج كل جيبا مطقنا قفكو غيبون يا نعم إذا مسوي حن ميوني يا حد عمره إسلا صعبة مسوي حن قونا يا متمتع عمره بس أنتوا حلو سدام معنا تنسر بنا إنه حاجة تفصيله شو نعم أنت قابك مع حج نعم حج صدق قيب وعي قيب وحوي حج إفراد إنه نغضف حج كلي وحجي حج كلي إنه سنة يا وقتي حج كأيون أيو بالله يا وقتي حج كمركوية هاي الحج أشهر المعلومات اللي بسمها حج شواله بالله ذا وقتي مواقيت كذا صدق برادوي وشوال ذو القعدة ذو الحج طبعاً كهرباء. مركا أشهر المعلومات كم آية ده يسوع الحج أشهر المعلومات. نصدق لاس بال ونيد الإيمان كرأسك. جذور. ميقات كنا وصل شيء كنا. مركا مركو نيستو إفراد ونيست كره حج كلي نص ماي. بلا سوى نيست كره إفراد. إفرادك وحليلة إنه. قف مركو حج كلي تنيود. محا لقى ربع سوية لا نص. حج كاس مركا. مركو نيوده وح لقرا ومال نيف هدي لقى مرة وح لقرا ومال حج كيسو سمينا يا وتوتاجا يا طواف إن ما أنت سديد اليوم تروي ليرا أي حشك بالله ده سديد هذا منو تجيا ما بيتك ما بيدو هبيك منو صيحنا يا وكتجيا صباح دي كلا طبناك سجالاتك عرف يستجيا عرف مخرب قرحة مكان عادي كسو تجيا بحيمان مزدرفة إيمانا يا مزدرفة صيحنا صباح دي كلا غاقيا جمرات كيس سمينا يا كدبنا عدون ربط دوافك أوسيك بإفادة ذهيد عدون إنك أولك هذا لكن إنك مركو جمرات كتورتو إنك أسكالة صناحة كرامينة ديس مركز تحلل صخرة وصميك رح الله إدركو أسكالي وحيرانيا لكن حاسة طوط حاس كي سمو بانان تحلل كبرى معهم حلال يرو سمي وقفك طيب عدون قفك مركو إفادة وصمي وصعيقون وكدروا مدحة حيرتو وحلق رأو مال لكن قولوا كالي مثلا قفك دو حج نيوذ هذا بيشانو كله هذا حكى لمن لور لو تنبري أم واحد كله نعم بيش هدو حد كله كله ونيوكر هدو حد حد نيوكر ونيوكر ها إلى لقى جاريو ما لك هس عرفه يو متقن لقى جاريو حلالوه حوين قف كاس دركي سب بدليه نعم ما تميه سمت هبنا يو نعم وحلبس وشروط نيد عن زوجة جدا إلا أوك حلال استوى وضيع مرك هل كاس متقن ولا كاس سووا إنه دلقات دلقات إسرائيلي حج إسرائيلي ليك لا مرة بوي يروح قلب ليك لا مرة قفكم مرك مد الله بعد تدان قدم مدح مدبول كرم القصي حنا وحياة وضن الله قفكم مرك هدي و طلبات وحوى تمتع هدو قفكم عمره أي حج سلمي متمتع عليه لها عمره أي حج نزل الله بحاله وكلام قران قران لا بين قنيسة مد تمتع عكوا جرو مرك هو روح من سنة مرك وسكر ليك تك عادي وكم تجيه ما أنك حج كورك يسلب سنة تمتع عليه تمتع قف وارني راح يستي عمره قطير دكتور يسكب بدلا يرهيه سو وتجي وح كسو سمستي دكتور لميت هادو ما أنت حجك أيوه دنا وحج حجك بالهاوي
ninkaas asaga neefaa laga rabaa hadiya ninka kan waa qiraan asagana qiraanka asagana xajka iyo wuxuu xariiriyay iyo cumrada waa cumraysa dharka ma dhigin ilaahay xajka cumro ku darsada asaga kii hore ifraad waa kan asagana dhar waxaa laga rabaa neef nuu qalaasa marka qiraanka iyo tamatuca ayaa neef laga rabaa hadiya hadiya ayaa yiraahaa udxii ma aha dadka udxii u qaan qaarkood fard ifraad kan lagama rabaa culimadu waxay isku qalaaf keefaa fali badan keebaa fali badan ifraadku macnaha ma la oran karaa isaga fadli badan lana qofkii hadiye ma quran qofkan tabatuca sameeyey ama qofkan isku xiday xajkii iyo hadyi ku kabay lakin qofkan xajka keliyata la yimid xajkiisa kabid uma baahna marka saasaa fadli badan ma la dhihi karaa halkaa qof kastoo qalad ka dhaco waxaa imaanaysa layiraha qofka kale oo qaladka dhicinaa ka fadli badan la yiraha saas ma aha taas ma aha qaladka fadli kuma xira fadligu masha aad khilaaf culimmada maxaa fadli badan waxay ku xirin tahay nabiga calayhi salatu wasalaam xaj hal xaj uu xajiyey kuu xajiyey ifraad mu aha mastamatuca mas qiraan u aha fadliga meeshaas ku laabtay ila nabiga ku dayshayis calayhi salatu wasalaam sunno ah soo ma marka qolaa waxay qabtaa nabiga calayhi salatu wasalaam marka hore tamatuc suniyat lakin fasl yuu sameyey marka waa kala gooy ifraad uu ka dhigay fasl cumra can alxaj kutubada fiqhigana ku jirtaa iyo axaadiista qaar wuxuu leeyay waa tamatuc qaar wuxuu leeyay waa qiraan uu ahaa nabiga dharka maba dhigin bu dharkii leeyay qiraanka ifraadka dharka lama dhigaayo soo maa ninka markuu meel dheer kasoo baxo isku mid wey qaarna qiraana marka qeyla masha al khilaafka waxuu ku tahay ayuu keebaa falmidku nabiga xajiye wey lakin kee waay khilaafaa ka taagan marka fadliga meeshaas uu noqonaa lakin ma aha yaa qalad ku jiri yaa qalad ku jiri maaha ma xajka macnaha oo mataqaana nabigana runta saddexda riwaayadba way waa la sheegay nabiguna calayhi salaatu wasalaam qolaba meel bay leeyihin uu sameeyey nabigu calayhi salaatu wasalaam laakiin macnaha waxa weeyaan haddii qofkii uusan mataqaanaa sidaan soo sheegnay oo kale qofku dhiigan iyo waxaan kabitaan weye kuwa kale qof ka taga waxbaa lagu kabaya maxaa kamid a dhiiga yaa kamid a waxbu gowracaya waxbu ku kabaya marka haddii xajkii kabid la-aan u noqday isagii mataqaana markaa fadli gaar ma siinayamaanayso maa kalaamisan karto qof waxaa jirta laba dhiig lagu leeyahy ama saddex dhiig qaladaad badan kale oo dhiiggaasna bixi kana dhiigkana dhiigana saddex neef qalay midna laba neef oo qalay midna hal neef maxaa leeyay marka kan oo halka neef ka qalay ayaa ka fiican maa leeyay macana kabidiisaa yareed ma la dhihi karo marka kabida oo camri tacabudi wey oo nola sheeg anaga fadli badnaan kuma xirna asaga waa nicmo lasiiyey sida sujuud sahwig oo kale oo salaada markii oo shaki kaa galo rakaca ku diraysa ku kabay walidaalik waxaa layidhaha jabri ayaa yarida wuxuu kabay marka kabka hadduu wixii hu meeshood hore ku celinaynin oo sida ka dhigayno naaqus uu ka yahay dhib waa marka waana kabid fiican maaha markaas naqana marka qofka haddii uu masalan uu xajka hal qof laba xaj ma samayn karaa mise qofku waxa weyaan halkii qofa hal xaj naftiisun buu ka xajin karaa ama qof kale hadduu isagu hore u xajiyay wax kastoo zaman ku xiran zamanka xiran oo zamankiisa xadadan yihiin qof hal qof lay samayn karo laba qof ma samayn karto qofku marka maxajin waajib mudayiq usuulintu waa waajib mudayiq waa waajib cariiri wey laba qof ma wasaciyo marka qofku macnaha ma ka xajin karaa qof kale isagoo aan xajinin oo isaga lagu leeyahy maya ma kaxajinaftiisa maal ma aha kama hadlaya maal inuu kaa naftiisa inuuxajiyo xajka oo hebel u sameeyo isagoo samayn isagu nabiga calayhi salatu wasalam ninka xaj can shubruma uu yiri marka hore kadib hada xaj can nafsig uma can shubruma laakiin lacag wuu bixin karaa qof kalexajfysicis waa physical wax oo shaqsi ficil la samaynayo marka ficilka maalka waa dhigi karaa aniga aanu xajinin aabahay oo geeriyooda ama oo nool waan dhigi karaa aaba adaa xajka kaa bixinaya dhig qofku hadduu ku xajiyo laakiin ninka uu bixinayo oo xajka uu xajinayo oo ficilka sameynayo tawaafahayo oo ramiga sameynayo ninkaas waa nin xajiyo waan hore u xajiyo nacam qofku haddii uu maal xaraan hadduu ku xajiyo xajka waajibkuba ka dhacaya nacam ikhtalafa fiha alculamaa masaladaas qool waxay kuleeyihiin qoolka oo jumhuurka wuxuu leya waa ka dhacaya ahaa laakiin malaga aqbalayo marka walidaalika xajka miisadiis ma aha kale farad inuu ka rido wuxuu lamid yahay nin marax soo xaday oo ku tukaday dhul oo xooga nin ku tukaday fardiga daahir ahaan waa ka dhacaya oo lama dhacay marka lasoo xaji laakiin ithmigii oo xadidii ama ithmigii xaaraantii xadiisa kusoo oro nabigu calayhi salatu wasalam qofka markuu daabada saaro oo maal xalaal uu ka xajiyo ilaahay subxana tacala labeyka wasacadayga la leeyahay ilahay waa soo dhaweynaya oo waa laga aqbalaya laakin nin maal xaaraan ku tegay ama maaloo soo dhacay ama meelaha waxyaaba laga laalaaba ku tegay xajkiisa mala tegaya marka xajka miisiisa waxay tahay man xaja walam yarfud walam yafsuq rajaca ka yoma waladad umum
maalin wuxuu imaanaya hooyadiisa u dhasho kale dembiga anaa kasoo dhacaya qofka marka way xaaraan u gelinaysaa awlada dadka fikirka ku jirana waxa waa janna loo degdega oo ilaah loo dhowaana taqarub ila allahi wa cibaadahu marka cibaadina xaaraan ku min raqda waa dhibkeeda leedahay marka waxa weeyaan adiga ajir ma laha waa waajibkii uu ka dhacaya yani waajibkiisa marka la soo degmaayo waajib ka dhacay xajka laguma laha qofkaas qofkii macnaha oo maalka xaraamta ku xajiyay xaj laguma laha laakiin aqbalkiisa waxa la hubaa duu xaaraan aha inaa ilaah aqbal in allah tayib laa yaqbal ilaa tayib mablag aqbalay baa la hubaa waxa la hubuu انا قفك حتى لا اقبل اوكي قفك الدمرك ان كسو هذا اللي بلوغ هو رداو نقنو رجا اني ما تقانا سو نيونيان اني فادا سمانيان نعم قفك الدمرك سيدا نغني وها او دهر محرم نعم مركي حجك اديس ما دام حجك سفر كو خريان اني هيستو محرم او ددكو دن اي غرانيان وحو يها محرم كاسو نعم مركا قفك الدمرك هدي خوله هيستو محرم كي شرعي هاي لا يقانن ان لهين حجك ما كو واجبيا مش كو واجبيا أكواجبة. سي أقول لك سامرك. إن شروط ورق حاجة أنا كل شيء نواشي إنه مسألة محرم كسيدة إذا مسألة إذا حوي مقاسيد مرك لو بندقوا حاجة واي ما أنا أسأل أصل الآن معه مسائل أصلية معه ولذلك أحاديث حم حرم قصو أررتي فترين كل دون شيء لا حد يسعمله قصو أررتي مثل عليا هابين مال مثل سد حابين وليا سد حابين يهابين هذا مثل برد ودا مثل عليا فرصة وحياه بدن يا قصار ولذلك علماء أصوليين تي علماء محدثين تي ما منو من كتاب مجموعة هذا أردت سكك أحد لي ما صوت تاني وحوي روايات كلا دم حن حاجة النبي عليه الصلاة والسلام قف حاجة دي سوفيرنا حاجة حاج مركز تو حاجات يو كل جرا دورما ساس درا ديت علماء ذي حقهم حكوا لي حج كم رعاه قف ده قف ليه كرا حج أي كرا عايو قف محرم نهاية سن استطاع من كان كسو هذا هدي النص لو فسره نصوص تحشكت الزاد والراحلة وقيد النبي عليه الصلاة والسلام وديه كري محرم جبرنا هذي بهم بحكرته لكن مشكلة وقلافك كانت فوق هذا وحيت هاي أن عموم يخصوص من وش أياد عاد ولله على الناس حجوا بنستدع على الناس يعني الناس دمر ويسو قلين نكي أوذن ولير أيضا حل هذا هاي أن جبر مسافر كرتو تؤمن بالله واليوم الآخرة مسافر كرت حديثك سفر كان اسنا عام على قدي سفرك اي سفر لمشي سفر معسيميا سفر حلال ميا سفر فرد القدناي ميا سفر ظروف كانت ميا مشي سفر ليتري سفر كاس او امرك عموم كفايدي اي ايدي او اي عموم فاسلب عموم اسكو دعي دمرك الناس كي كجران سفر كان انت لو قيدي مرك لبا سفر مرك عام من وجهين وخاص من وجه اياتمد مرك اصوليت وي جمعي انا ماس مرك حلو جمعي وحل ليه قولك ورجع سمحا وي قبل امن راعيسا قبل امن دليلك وعمد عمدة الدليلك علماء يعني مذهب كان حانا بلده يا هستان هو إن قبلنا محرم الآن هدوت حدك كدعى حديث وحديث كاسنا دليل وقوم كره هل حديث وين أسأل لفتيس مركي لوفي رأي دليل عموم كا كو إن وقوم كره حديث وعليه نين بقى نبي عليه الصلاة والسلام وجهاد وصعدي ويرجي هذا ربنا هذا وحاس كي نحط إرتاني أدو عوير حج مع امرأة تقارير marka ay wax ku leeyahay jihad oo ajirka ku badan ku jiro ayaa ninka laga reebay leeyahay laakiin waxa kama qasaa looga adkaado culimada kale waxa anaga ka hadalmaa waxa ay bal shuuul iyo tamaa mesela culimada casrigooda ka hadlay een waxay tahay fardiga laba fardi ahayn fardi ayni iyo fardi kifaa'i iyo kala ahayn fardi ayni iyo fardi kifaa'i iyo fardi ayniga hore waa la yaqaan maana ninka inuu haaskiis xaj u raaco fardi ayn saaran way mahram ku jooga marka mahram joowey وحرب إنه قتو جهاد أو طلب أح أو فرض كفاية أو هدو حتى أصلا كباغضو جهاد قدرت اسمه باغنا تتكلا أياق أيا دم بيجي أكقاض وجهادك ولا هذا مركب كان أصلا خاصة حاس كيس تتكلا موجود كران ساس درا ديت تزاحم الواجبات دعي مركب سا ونبي وحرم ري عليه ساس حديث بظن شخص لا ابن تبي غير كيس مركب تزاحم الواجبات دعوة كهلا تاسو حكوا صار عمر اسماء ابن عفان أمهات المؤمنين وبدأ حج حج كحج فعلها محرم مويدني walaa yaqofku inuu yiraahdo in ayu waa hooyooyinkeena oo kale hooyooyinkeena waxay ku yihiin la tashreefi ku yihiin laakiin ahkaan ahaan in umna Aisha lama gursan karo un yani saan waxa lama gursan karo ixtiraam gurka iyo ixtiraamka hooyo amal ay ku noqdeen laakiin macnaheedu ma in umna Aisha Umar ibn Khattab madaxi Uthman madaxeeda hortiis ku faadiiso ama mahram lahaan ay u noqonaysaa ma macnaheed marka adrees markii la fiiriyo iyo adilada usulkeeda aan ku dhahay مقاصد الشريعة وحكاية الله ذا هاي إن ضروريات إحاجيات
حاجتنا مول وبا بيكر ضرور حجك ضروري واركان وي اركان تكمده سؤالي ماشي كو جرت الدقيقه ذكر وحيتها قفكم ممكن الله محرم ما هي ستورت ان حدد محرم سيؤهلي انا الضمر الثقه الرائسه معنا ما محرم ممكن الله الاول حاله وي ان محرم ما هي ست واي كدنت ملقبه مل غورسن ميا ما سوى محرم وا هي ستايو او حوي نكيد ما انت سنت كان وشقي وحو رسانك دم بك ودا وير حتى ما هي سنت كان لك سنت كان بحج كان حاني الواجب تراقي وي ها مركز محرم قال لك هدي محرم ايه هي سنن او ضروري تاعي وحان اقول نهي لا طاعه لمخلوق بمعصيه الخالق نكيد ابو حو يري واني حج ما كو ودا ما نبحس ما بيه كلام مبحس مركز وين وا بحس ما كو ادعيس مركز هدي ان وقتي با ما ارتي انو غري هدا اسو نقنو قفكه نعم هذا واحد روايان باسبور بلدك سدا وايي هور مجرجين وحيالا اسبويا نعم او حجك حلو ادا باسبور ما بنانته قفك انو حجك اادو مغا ان مغيس اهين باسبور او قرنت حد كور واغو ام حاضر سمي اي وحا ويدي ددك حجك مركي مغا كال دونيان صلاه مركي تكوناي مخي كنت كجرينا مغا اي كنت كجرين مخي ما ودي يس علمدا شيخو مغا باسبور كاسا ايغو قورن صلاه ما توكدا صلاه ملي اقبل ام وي دو انت حشك لا غارد سؤاش سويتي ما معناها مغا باسبور مي كنت كجري بس مغا كره مركا جوابته اسك ايزي وي مغا عين شيخو كوملا مغا كوم حدا قفك عينتي سي اشرت انه تو انه تو لفيشن تو مو عربات لكن مغا انه مغا عابيس بدل حق مولا مغا عيسى قفك بدل غرا دور حتى مغا عيسى نبي اسعاد دد بدل مغا كبدلي لكن مغا عابيس حق منا انه بدلو دين بوي تهي انه كتوبه كانو هدي صور كلا او تهينا واني كانت دهيس خور حالان كو تهو كلا دين بوي انه مغا غلط او قاتو هكا توبه كانو هانا كلا لكن حجك ملها مغا غلط او تاي حجك وكا دع لا مدها اسمه ام حجك عرفو معناها انت قيامك عرفو عرفو ما وحي كو حددنت هي مساحه جغرافيه نعم مسي وحويان ما كو دن عرف اسك نو قرتا قف كو ما مقا مساحه لازم قال جغرافي او ان دولت سعود ان خير الله سي واحد دلفته هذا مسافه ده يوحي كل نيك كسته دداب تاغن قدا قال غودا مسافه ده كبخده او لو شيغيا لكن دتك مشكله هي سيت النبي جبل رحمه استاغ عليه الصلاه والسلام دتك لو خيره النبي عليه الصلاه والسلام شو استاغنا استاغان قول كيس فعل كيس النبي وحا هري قول كيس ابلغ مركزتا وفعل كيس وجوب مفائده لو ما داينا واجب مركه قفكو دون استاغ هو شيخ اساس شيخ مركه كل اني وقفت هنا وعرف كل الموقف marka hadduu qofku arfa uuna istaagin oo uu ka baxo masaxadas xajkiisu waa dib uu noqonaa naxa maashu ka dhawda oo ka baxaa laakiin inta badan dadku waa celiya in arfa haddana sidoo kale waxay umada ka hadlaan qasab ma inuu maalna uu joogo ma xarti saac walow saacadu joo istaagnaado inta makhrib ka dhicina duu ma arfo oo ila makhrib uu joogo ka baxo xajkiisu waa jiraa juz min an-nahar al-rabis inuu ka joogo macnaha ma aha inuu maalinka oo dhan joogo inta uu joogo xarti ma naxa هذا أيوه مهتين هاي كاسو هو الشيخ عثمان حاج يوسف أسولي وإنه متقانا إنه جه الله يحجك أيوه مسعيش الحريدة إله سبحانه وتعالى في ميزان حسناتي أكرده إنه وحنا مهد قارو علينا محمد ياري وبرنامج كفر سميقان كسي أيضا ما بحث سماري جنال السلام عليكم ورحمة الله وبركاته.